السلام علیکم، بھائی چال شما ٹھیک وش برابر ہے، امید کناں شما چارگے بلوچی انفارمیشن یوٹیوب چینل۔ مارا کراچی اشتا ہے، ہمیشہ مردم دوست یارا ایک بات کہ جنید امیر برے تو چی گوشگ لوٹے؟ ہمیشی کہ اے پارٹی ءَ ارادہ کتا کہ اجتماع بلائیں و شریں چیزے کہ اللہ پاک ہما مردم ءَ را توفیق دنتی، ہما مردم ءَ وتی راہ توکا قبول کنتی۔ چو کہ شما گندگ ءَ کہ اے پوری ساتھی اتکگاں، اے وت قربانی دیگاں، روگاں اجتماع اللہ ءِ راہ واسطہ۔ ما بھی ہم کوشش کناں شما درسیں پادشاہ دوست تیار ہے روگ واسطہ۔ دعا درسن یاد ہے سفر ہے۔ اکس سفر ہے دعا یاد ہے، دعا ہوتی دعا نہیں آؤ۔ السلام علیکم، پارٹی ما مشی اتکیں اورماڑہ سریں باریں۔ ہاں جنید، حالا بدے باریں۔ ہمشی اتکگاں اورماڑہ و سرا پارٹی۔ ہاں کمال، حالا بدے باریں۔ صاف وشی بھئی نظارہ۔ اے اورماڑہ دریا ماشاءاللہ۔ امنی، امنی بھئی۔ صحیح پارٹی گڑا پدا نماز ما تیاری کناں۔ ماشاءاللہ رش و کشیں۔ تقریباً تو چیز درس اجتماع رو گئے ہو؟ یہ درس الحمدللہ پارٹی اجتماع رو گئے۔ اے بس وشی، یہ استاد میں۔ بس ہمیش ما سرا وتی جاگہ سرا اجتماعی میں جاگہ ہیں۔ اے ہمیں جو ممبر ہیں، ممبر چیرے حصہ ہیں، برزا ممبر ہیں۔ بس شمارا بری پیش داری ہے، کمو برزا حصہ چے۔ اے گاز ممبر حصہ ہیں۔ اے خدا، اے ممبر ہے جگہ۔ اے ممبر ہے۔ اے ممبر برزا حصہ ہے۔ اے جھلا پر اشتہ لگا ہے۔ ہمیشی پارٹی اے وضو خانہ اجتماع ہے۔ اے لیٹرین ہے۔ گائز، مرچی ما اتکگیں چھت ءِ سرا ویڈیو بنائینگ، شپے ویوز شمارا پیش دارگ ءِ واستہ۔ ہمیشی مردم ماشاءاللہ مرچی صبح جمعہ بوتہ، نوں مرچی جمعہ ءِ روچ ءِ شپیں۔ ماشاءاللہ اجتماع ماشاءاللہ باز جلوہ دیگا۔ شپے ویوز واستہ شما ویڈیو بتا تو چارگا بہ ماشاءاللہ۔ اے انوں مغرب نماز بوتہ، مردم نشتگاں بیان انتظار ءَ، منبر جگہ۔ آ جو دیما شمارا کمو چو برزگ ءَ نظر پیداکیں، اے ممبر ایں اجتماع۔ ہمیشی انو ما اتکگ اتیں وضو گرگ ءِ واسطہ، ما چارے کہ بزرگ ہم پیداک اَنت، فیملی چہ ممبر ءِ نیمگ ءَ، تو کسانیں شوٹ من کشت، گڑا چارگ ءَ بی، بلے کیتیں گاڑی، بلے چاریں کجام بزرگیں۔ نام ءَ کر ما نزانیں، بلے وہ چارنی برے۔ تشریف لے آئیں جی، چادریں بچھا لیں اور بھائیوں کو اپنے ساتھ ملا لیں، تاکہ ہے کہ پورے مجمع کا الحمدللہ اتصال ہو جائے، سب کا ثواب ملے گا انشاءاللہ۔ ہمت فرما رہے ہیں۔ اے انو ہمشی شپے 3 بجے، آخری شپے، باندا صبح دعا ایں۔ پارٹی ہمیشی مرچی اتکا، مرچی و انچوشیں ہچ جاگہ نہیں، وزگا راہ نہیں۔ پارٹی دوست گپتا شو۔ اصل اجتماع گاہ جاگہ تمبو ایں، ہمود مردم وپسن، بلے جاگہ نہ بوگ ءِ وجہ چی اے جو مرچیگیں آؤکیں مجمع ایں، ایشاں داں ڈنا آسمان چیرا ماشاءاللہ وپتا۔ قربانی ایشانی دین ءِ خاطرا۔ ماشاءاللہ، چو انچو محسوس بوگا ایں، چو گندے تو ہما حج ٹیم بی گندے مردم چو ڈنا وپساں جاگہ نہ بی گندے، تو ماشاءاللہ ہما وڑ محسوس بوگا بالکل۔ تو گائز، اے شما گندگا ویڈیو کہ چو رش ایں، چہ کہ باندا صبح دعا ایں، او پدا اے جو راہ ایں، اے اجتماع چی راہ ایں، اجتماع گاہ ایں، ڈنے درائیگ راہ ایں۔ او واسطہ رش ایں، ہر یکے بازار نیمگا چہ پیداک ایں، روگا ایں۔ ماشاءاللہ، ایشاں درستیں ساتھی اتکگ اَنت۔ ماشاءاللہ، ایش دراکائی نوں اجتماع کرتا۔ واپسی، واپسی، ایش بیچارے واپسی۔ ہمیشی بھئی دعا بوتا نوں ہر یکے دیم پہ وتی لوگے نیمگا، بلے سک باز رش ایں، رش ءَ شما گندگا ئے، انچو رش ایں کہ سرگا بھی مردم وار نہیں۔ تو گائز، ہمیشی من وت ڈنا انچو رش ءَ، یعنی مردم پستگ اتاں، نہ دیما روگ بوگا نہ پشتا۔ تو ہمیشی ما اتکا سائیڈ ءَ نشتہ کم مگو، بلے رش بلے کم بی، پدا مردم سران کن۔ تو گائز، شما ویڈیو چارتاں کہ ما اجتماع شتگ اتاں کراچی ءَ، اور ماشاءاللہ باز مزہ ات مارا اودا، باز چیز سکگ ءِ واسطہ ملت، ما شمارا ما سجی چیز بھی پیش داشتاں، وضو خانہ اور اودے آپے، اودے مجمع بھی شمارا ما پیش داشت۔ تو اے اجتماع الحمدللہ مارا باز فائدہ دات۔ تو ما گوشتگ کہ وتی اینڈ ویڈیو اودے بنائیناں، بلے دعا چہ بعد مجمع باز رش بوتگ کہ مارا ویڈیو بنائینگ ءِ اینڈ ءِ موقع نہ ملے۔ تو ما اتکگاں لوگا، تو ہمیشی ادا اینڈ ویڈیو بنائینگا۔ اگر شمارا ویڈیو دوست ات تو ضرور لائک بکنے اور شیئر بکنے، تو چینل ضرور سبسکرائب بھی بکنے۔ منتوار، انشاءاللہ ملیں دیمے ویڈیو توکا، سلامت باتے۔